اقرأ باسم ربك الذي خلق خلق الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. ورحمۃ اللہ وبرکاتہ. محترم ناظرین، امید ہے آپ سب خیریت سے ہیں، آپ سب خوش ہیں. اللہ سبحانہ و تعالی آپ کو خوش رکھیں، آپ کو ٹھیک رکھیں، اور دعا کریں جو لوگ بیمار ہیں اللہ ان کو شفا دے. دعا کریں مرحومین کے لیے، اللہ ان کو جنت الفردوس نصیب کریں، ان کے صغائر اور کبائر گناہوں کو معاف فرمائیں. اللہ سبحانہ و تعالی ان کے قبروں کو جنت کے باغوں میں سے ایک باغ بنا دیں اور ان کے درجات کو بلند فرمائیں. آمین یا رب العالمین. آج جو ہے ناظرین، ہم آپ کھول کر کے وہ صورت سنائیں یا جس صورت پہ آپ کو تجوید رولز کے اعتبار سے دشواری محسوس کرتے ہیں، آپ ڈیفیکلٹی ایکسپیرینس کرتے ہیں، وہ صورت آپ سنائیں. اگر آپ چاہتے ہیں تو پھر آخری 10 صورتوں میں سے کوئی بھی چن لیں، اور نمازوں میں جو دعاز ہیں، جو ادعیہ ہیں، جو تسبیحات ہیں، وہ بھی آپ سنا سکتے ہیں. اگر آپ میں سے کوئی تجوید رولز بتانا چاہتے ہیں، شیئر کرنا چاہتے ہیں، وہ بھی بتائیں. صفات کا جو رولز ہیں وہ بتا سکتے ہیں، وہ بیان کر سکتے ہیں. مخارج الحروف ہے وہ، یا مدود جو ہیں اس کو آپ بیان کر سکتے ہیں. یا اگر کوئی سوال ہے، کوئی ایسا رول جو آپ صحیح سمجھ نہیں پا رہے ہیں، تو پھر وہ پوچھئے، اس کا جواب دیں گے آپ کو، حل بتائیں گے آپ کو، رول کیا ہے، کیسے ہیں. اور جو رولز جہاں پر بھی اور جیسے رولز، ان رولز کو، سب رولز کو تلاوت میں اپلائی، مشق. ایک تو ہے ماشاءاللہ بعض لوگ ایسے ہیں جو بہت صحیح تلاوت کرتے ہیں، لیکن رولز سمجھانے پہ آ جائیں وہ رول سمجھا نہیں سکتے. اور ایسے لوگ بھی ہیں جو رولز ماشاءاللہ ان کو بہت یاد ہیں، سمجھا بھی سکتے ہیں، لیکن جب ان کو اپلائی کرنے پہ آ جائے، عملاً تلاوت پہ اپلائی کرنے پہ آ جائے، وہ اپلائی نہیں کر سکتے. عملاً تلاوت میں اس کو وہ دکھا نہیں سکتے کہ رولز بے شک یاد ہیں لیکن تلاوت میں نہیں ہے، اور بعضوں کی تلاوت میں ہے لیکن رول بیان نہیں کر سکتے. تو ایسا نہ ہو، اس میں بیلنس کریٹ کریں، آپ بیلنس پیدا کریں آپ، کہ رولز ماشاءاللہ جیسے آپ کو یاد ہیں اسی طریقے سے ان کو تلاوت میں بھی آپ اپلائی کریں. دونوں طرف برقرار رہیں، صرف ایک طرف باری نہ ہو اور ایک طرف وہ ہلکی نہ ہو. دونوں طرف کو بیلنس رکھیں. رولز بھی آپ کو آتا ہو، تلاوت میں بھی ان کو اپلائی کرتے ہیں. That's the idea. اقرا ود اقرا میں یہی آپ سے کرواتے ہیں. منڈے اور ٹیوزڈیز کیا کرتے ہیں آپ؟ الفاظ دیکھتے ہیں، ورڈز دیکھتے ہیں، ان کو پڑھتے ہیں، تلاوت کرتے ہیں، ادا کرتے ہیں، رولز بتاتے ہیں. جزء عامہ میں جا کے ان کو ایکسرسائز کرتے ہیں، اجرا کرتے ہیں. اجرا اور مشق ایک ساتھ چلاتے ہیں. اور پھر جب جزء عامہ پہ آپ یوز ٹو ہو جائے، پھر ختم القرآن پہ لگے، اور بھی زیادہ مزید مشق کرواتے ہیں آپ سے. کیو فیکٹر کا دن جو فرائیڈے ہیں، جمعہ کا دن. کالز لینا شروع کرتے ہیں اینڈ دیکھتے ہیں ہمارے ساتھ کون ہے اس وقت ان دس ویری فرسٹ سیگمنٹ. السلام علیکم. وعلیکم السلام. جی مسز رحمان بلاسن. جی الحمدللہ. اوکے گڈ، ویری ویل. کن سورہ تلاوت فرما پلیز. عباسہ. عباسہ. جی. اچھا عباسہ، اٹس اے لانگ سورہ. پہلے আমি جو 28 تک যাবে কি বাংলাদেশ. جی 28th of this month. جی جی. نومبر نا. اچھا ماشاءاللہ. দুইবার ফোন করতে পারবো আমি. جی نو پرابلم انشاءاللہ. اٹس فائن. اوکے سورہ না এখন জাস্ট আবাস একটা লং সূরা না. জি.
तो खाली आबासा जी পরে আবার ধরতে পারবো তো? जी लास्ट सेगमेंट है ওকে। इंशाल्लाह नो प्रॉब्लम أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم عبس وتولى أن جاءه الأعمى وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى أما من استغنى فأنت له تصدى وما عليك ألا يزكى وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى كلا إنها تذكرة فمن شاء ذكره في صحف مكرمة مرفوعة مطهرة بأيدي سفرة كرام بررة قتل الإنسان ما أكفره من أي شيء خلقه من نطفة خلقه अच्छा من نطفة وقف من نطفة for a stop जी من نطفة for a walk for sinus है আমার ইনো নেই ওখানে जी ওয়াক্স করা লাগবে না जी जी तो من نطفة আমার এটার মধ্যে নেই মিন নুতফা जी خلقه فقدر ثم السبيل يسره ثم أماته فأقبره ثم إذا شاء أنشره كلا لما يقض ما أمره अच्छा لما ميم فور ألف مادة لما يقضي ما أمره كلا لما يقض ما अच्छा أمره يقضينا يقضي قاف فول ماوث يقضي كلا لما يقض ما أمره لما ميم فور ألف مادة أصلي لما يقضي ما أمره كلا لما يقض ما أمره जी فلينظر الإنسان إلى طعامه أنا صببنا الماء صبا صب مد عوز صب أنا صببنا الماء صبا नहीं ما हमजा लंबा नहीं الماء صب जी next verse please next verse ثم شققنا الأرض شقا जी فأنبتنا فيها حبا وعنبا नहीं नून लंबा नहीं وعنبا وقضبا जी وزيتونا ونخلا وحدائق غلبا وفاكهة وأبا متاعا لكم ولأنعامكم فإذا جاءت الصاخة يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه وجوه
ناظرة مستبشرة ووجوه يومئذ عليها غبرة ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة أولئك هم الكفرة الفجرة. Okay, Jazakallah, Mr. Rahman, very good reading. Jazakumullah. Thank you. Wa alaikum salam wa rahmatullah. Ji, next viewer, please. Assalamu alaikum. Assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Wa alaikum salam wa rahmatullahi wa barakatuh. Zara ji, aap khairiyat se hain? जी अल्हम्दुलिल्लाह ठीक हूँ, आप ठीक हैं? जी जी अल्हम्दुलिल्लाह. जी कौन सी सूरत सुनाएंगे आप? मैं सूरत बय्यना सुनाऊँ? सूरह बय्यना. जी ठीक है, सूरतुल बय्यना सुनाए प्लीज. अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम लम यकुनिल लज़ीना कफ़रू मिन अहलिल किताबि वल मुशरिकीना नहीं वल मुशरिकीना के बाद मुफक्कीना हत्ता तहतियाहुमुल बय्यिना रसूलुम मिनल्लाह यतलू सुहुफम मुतहहरा फीहा कुतुबुम क़य्यिमा वमा तफ़र्रक़ल्लज़ीना ऊतुल किताब इल्ला मिन बादि मा जाअतहुमुल बय्यिना वमा उमिरू इल्ला लियअबुदुल्लाह. अच्छा ये देखिए इधर वमा उमिरू इल्ला अगेन वमा उमिरू इल्ला लियअबुदुल्लाह मुखलिसीना लहुद्दीन हुनफा वयुकीमुस सलाता वयुतुज़ ज़काता वज़ालिका दीनुल क़य्यिमा. इन्नल्लज़ीना कफ़रू मिन अहलिल किताब वल मुशरिकीना फ़ी नारि जहन्नम ख़ालिदीन फ़ीहा उलाइका हुम शर्रुल बहरिया. इन्नल्लज़ीना आमनु व आमिलुस्सालिहाति उलाइका हुम खैरुल बरिया जज़ाहुम इंदा रब्बिहिम जन्नातुल अदनिन तजरी मिन तहतिहल अन्हार खालिदीन फीहा अबदा रदियल्लाहु अन्हुम रदू अन्हु ज़ालिका लिमन खशिया रब्बह. माशाल्लाह ज़ारा जी, वेरी गुड. ओके जज़ाकल्लाह. दूसरी सुनाओ? हाँ नहीं, बस एक ही सूरत ठीक है क्योंकि ये काफ़ी लंबी सूरत है. और फिर कल कॉल कीजिए सूरह इन्फितार के लिए. खुदा हाफिज़ जी. वेरी गुड रीडिंग फ्रॉम मिसेस रहमान ब्रिस्टल से और ज़ारा जी बर्मिंघम से. वेरी गुड जी. नेक्स्ट व्यूअर प्लीज. अस्सलाम वालेकुम. वालेकुम सलाम. रशीदा ब्रैडफोर्ड से. जी रशीदा जी, खैरियत से हैं आप? जी अल्हम्दुलिल्लाह, आप ठीक है? अल्हम्दुलिल्लाह जी. कौन सी सूरत है जी? सूरत फील सुनानी है. और सूरत कौन सी है? सूरतुल फील और सूरत कुरैश. सूरत कुरैश जी शुरू कीजिए. अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम अलम तरा कैफ़ फ़अल रब्बुका बिअस्हाबिल फ़ील
ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم غنى ترميهم بحجارة من سجيل جی فجعلهم كعصف مأكول. ٹھیک ہے. سورہ فیل اور اس کے بعد سورہ قریش. جی بسم اللہ الرحمن الرحیم لإیلاف قریش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. فانٹاسٹک. رشید جی بہت خوب. سورہ فیل قریش دونوں ٹھیک ہیں. صفات اگر آپ کے پاس ٹائم ہو تو وہ جو جی جی سنائیں. ٹھیک ہے سنائیں. جی کیونکہ وہ میں نے لکھی ہوئی ہے نا تو میں کچھ یاد بھی ہیں. اچھا یہ جو متضادہ جو ہیں وہ میں پہلے بتاتی ہوں آپ کو. اچھا صفات متضادہ. جی صفات متضادہ. اچھا اس کا کیا مطلب متضادہ جو اس کا کیا مطلب کیا ہے؟ کیونکہ اس کے اپوزٹ دوسری ہوتا ہے نا کہ پیر جن کے ہاں تو جن کے مقابل ہے جی ان کو متضادہ کہتے ہیں. جن کے اپوزٹس ہیں ان کو متضادہ کہتے ہیں. صحیح. آگے چلیے. اچھا یہ جو ہے نا ہمس ہے نا اس کا مجموعہ فختا شخص سکتا فحتہ شخص سکتا. اچھا تعریف کیا ہے؟ ہم کہتے کسے؟ اس کو یہ ہے کہ نرمی سے اس کو پڑھا جاتا ہے. اچھا اس میں جو ہے آواز میں کمزوری اور سانس جاری ہے اس میں. ہاں آواز میں ضعف ہے, کمزوری ہے اور سانس جاری ہے اور آواز میں بھی پستی ہے. تو یہ تین چیزیں تو جب ہم اف کہتے ہیں تو خود بخود یہ ہم محسوس کر سکتے ہیں. اف کہ آواز واقعی آواز مخرج میں کمزور ہے اور اف کہتے وقت سانس بھی جاری ہے اور اس کے علاوہ آواز میں بھی پستی ہے نہ کہ بلندی ہے. ٹھیک ہے تو یہاں اچھا جہر میں چلے. جہر آواز میں قوت اور سانس بند اور آواز میں بلندی ہے. ایک مثال دیجئے. جی جیسے اس میں مثال کیسے دوں میں؟ فحص و شخص یہ 10 حروف کے علاوہ باقی حرف کو باقی جتنے ہیں ان کو لے ان میں سے جہر میں جو آتے ہیں نا باقی. جی ہاں تو ان میں سے جیسے قاف ہو گیا قاف. ہاں تو پھر آپ کہیے اق. تو آقا کہنے سے یہ مخرج میں آواز مخرج میں وہ قوت کے ساتھ ہے, اس میں ضعف کے ساتھ ہے, اس میں قوت کے ساتھ ہے. اور آقا کہنے سے سانس بھی بند ہے کیونکہ جہر اس کے مقابل ہے اور اس میں آواز میں آقا کہیے آقا آواز میں بلندی بھی ہے, آواز میں بلندی ہے. آقا آواز میں سانس بھی بند ہے اس میں آقا کہنے سے اور آواز میں جو ہے مخرج میں قوت کے ساتھ آواز جو ہے ٹھہرتی ہے مخرج میں. تو یہ دونوں ان کے تعریفات ہیں ہمس اور جہر. اور اس طرح ان کو فیل کرنا ہوتا ہے کہ حرف سے پہلے حمزہ رکھے اور حرف پہ سکون دیں. مخرج میں 3 سال ہو گئے آپ کے ساتھ پڑھتے پڑھتے, ابھی جو ہے نا فیلنگ شروع ہو رہی ہے, صحیح پتہ لگتا ہے کیا پڑھ رہے ہیں, کیا کیسے محسوس کر رہے ہیں. بالکل کیونکہ بہت محنت تو کر رہے ہیں لیکن ابھی سمجھ بھی آ رہی ہے نا ہر کے الفاظ کی کہ اس کو کیسے پڑھنا ہے, کس طرح پڑھنا ہے. بس مشق کی ضرورت ہے لیکن جو آپ نے بتائے ہیں نا ان کے رولز وغیرہ وہ ماشاءاللہ سارے ابھی پتہ چل گیا ہے. الحمدللہ. اور آہستہ آہستہ دیکھیں گے آئندہ سال بھی اس میں اور اضافہ ہوتا جائے گا اور جو ہے اور انسائٹ بیٹر انسائٹ جیسے کہتے ہیں اس کو اور ڈیپتھ میں جا کے اور انڈرسٹینڈ آپ کر پائیں گے انشاءاللہ. جی شدت بتائیں, شدت میں کیا ہے؟ شدت میں آواز میں قوت, سانس بند اور آواز جاری. اچھا تو اس میں جو لیٹرز وہ کیا ہے؟ اس میں لیٹر جو اجدو کتن بکتا یہ 8 ہیں اس میں. تو پھر اس میں مثال دے کے سب کو سمجھائیں جو آپ نے کہا کہ ان کے ادا کرتے وقت آواز مخرج میں قوت کے ساتھ ٹھہرے.
आवाज मखरज में कुव्वत के साथ ठहरे और आवाज बंद, उस वहाँ पे हम्स और शिद्दत में यही फर्क है। उसमें भी आवाज उस मतलब जो जहर है ना, जहर में भी आवाज मखरज में कुव्वत के साथ ठहरे, लेकिन इसमें भी आवाज मखरज में कुव्वत के साथ ठहरे, लेकिन यहाँ पर आवाज बंद है, वहाँ पे सांस बंद है। यह फर्क है, आवाज बंद है और इधर आवाज में भी सख्ती है, उधर आवाज में बुलंदी है, इधर आवाज में सख्ती है। ठीक है, तो वो मिसाल में समझाएं आप फॉर एग्जाम्पल अक, उसमें समझा, उसमें अब अक जब कहते हैं तो अक कहने से पता चलता है कि आवाज मखरज में कुव्वत के साथ वाक़ई है, अक। ठीक है, और इसके अलावा आवाज में कुव्वत के साथ है और आवाज अक, आवाज भी बंद है, अक आवाज बिल्कुल बंद है, और आवाज में अक, आवाज में भी सख्ती है। तो ये मतलब जब कहेंगे उस वक्त हम फील कर पाएंगे। जी बिल्कुल सही है जी। उसके बाद क्या है? उसके बाद शिद्दा के बाद है ना रिख्वा। जी बताएं क्या है? रिख्वा में आवाज में कमजोरी और सांस जारी है, सांस पूरी तरह जारी होती है। आवाज मखरज में ज़ौफ है जी, ज़ौफ के साथ ठहरे आवाज मखरज में, आवाज जारी, वहां पर आवाज बंद, शिद्दत में इधर आवाज जारी, और आवाज में नरमी है, आवाज में क्या है? नरमी है। तो इसमें बाकी जो तवस्सुत है लिन उमर के अलावा बाकी एक मिसाल दीजिए रिख्वा के लिए। रिख्वा के लिए इसमें क्या, उसके में 5 आते हैं ना, इसमें जैसे अच्छा अजिदु कत्तिन बकता को हटा, अच्छा उसमें अजिदु कत्तिन बकता इसको दूर करें, लिन उमर को दूर करें। इसमें इसमें फा ले लीजिए आप, फा अफ जैसे नरमी है और आवाज भी इसमें जारी है पूरी तरह। अफ कहने से आवाज मखरज में नरमी ज़ौफ के साथ है, कमजोरी के साथ है जी, ज़ौफ के साथ ठहरे। आवाज अफ कहने से आवाज मखरज में ज़ौफ के साथ और आवाज जारी है, अफ आवाज जारी है और आवाज में नरमी है, और मुतवस्सित इन दोनों के बीच में है, दरमियान में है जी। शिद्दा भी और रिख्वा के मिडल में मुतल्लिन उमर अल जब कहेंगे आवाज ना तो मखरज में ज्यादा ज़ौफ कुव्वत के साथ सख्ती के साथ है, ना ज़ौफ के साथ है, ना आवाज बंद है कम्प्लीटली, ना आवाज जारी है कम्प्लीटली, ना आवाज में सख्ती है मुकम्मल तौर पर, ना आवाज में नरमी है मुकम्मल तौर पर। जब अल कहेंगे तो फिर पता चलेगा। अच्छा जज़ाकल्लाह, यहाँ तक ठीक है, बाकी और किसी को इस्तेआला से इनको मौका देते हैं। मेहरबानी, शुक्रिया बहुत बहुत, थैंक यू सो मच जी। ओके रशीदा जी, अल्लाह हाफिज जी। नेक्स्ट व्यूअर, अस्सलाम वालेकुम। वालेकुम सलाम। बालासन जी अल्हम्दुलिल्लाह खान, आपने बालासन जी अल्लाह जी। कुन सूरा? আমি সূরা কদর আর কারিয়া। सूरा कदर ना, सूरतुल कदर, सूरतुल कदर और कारिया। जी कारिया। ओके, सूरतुल कदर प्लीज फास्ट। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, इन्ना अंज़लना नहीं इख्फा, अंज़लनाहु फी लैलतिल क़द्र वमा अदराक कमा लैलतुल क़द्र खैरुम मिन अल्फि शहर तनज़्ज़लुल मलाइकतु वर्रूहु फीहा बिइज़्नि रब्बिहिम नहीं फीहा बिइज़्नि रब्बिहिम मिन कुल्लि अम्र, फीहा बिइज़्नि रब्बिहिम मिन कुल्लि अम्र जी। सलामुन हिया हत्ता मतलइल फज्र। हाँ, सलामुन हिया हत्ता मतलइल फज्र जी। सूरतुल कारिया।
بسم الله الرحمن الرحيم القارية ما القارئة अच्छा आन है आइन अल क़ारिअह मल क़ारिअह القارئة ما القارئة ने आह ना आइन वस्त हलक आइन जी अल मल क़ारिअह القارئة ما القارئة okay وما أدراك ما القارئة يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالإحن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من خفت जी وأما من नहीं मन हुन्ना नहीं मन खफ्फत ना नून साकिन इख्फा सॉरी नून साकिन इजहार अच्छा وأما من خفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. Okay, Jazakallah, Mrs. Khan. Jina, 2 surahs enough. अच्छा. Okay, thank you. Allah Hafiz. Have a good day. Next viewer, please. Assalamu alaikum. Assalam. Ji, Mrs. Khan. How are you? Yeah, not bad. How are you doing? I'm thank you. Good. Now, what would you like to read? Bayyina. Which one? Surah Bayyina. Okay. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لا يكن الذين كفروا من الكتاب والمشركين منفكين. Okay, you know when you say the ikhfa in mufakina, now here the fa is an empty mouth letter, right? So the noon, so the ikhfa is going to be a low pitch one. It's going to be the fact is that meme has a dhamma, so it's difficult to make it a low pitch. So you got to kind of because it's dhamma, your mouth is going to be rounded. Then you have to pull your mouth in. So to make it a low pitch sound. Fakina. Try. Fakina. Yeah, it's gonna take some practice. Okay. Fakina hatta ta'tiyahumul bayyinah. رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة إن الذين كفروا من أهل الكتاب والمشركين في نار جهنم خالدين فيها أولئك هم شر البرية إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية
جزاؤهم عند ربهم جنات عدن تجري من تحتها الأنهار خالدين فيها أبدا رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. Okay, that was brilliant. Is that okay? Yeah, that was good reading, mashallah. MashaAllah. Okay, Mrs. Khan. Thank you. Speak to you soon. Next viewer, assalamu alaikum. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. سر جی جی نسرین جی آپ خیریت سے ہیں؟ الحمدللہ بالکل ٹھیک ٹھاک. آپ ٹھیک ہیں؟ لیکن سر جی میرے ساتھ تو بہت پرابلم ہے یہی نا کہ میں جب آپ کو سنانے لگتی ہوں نا جو حروف ہے نا وہ میرے آگے, میں نے آپ سے پہلے بھی کہا تھا, وہ ناچنے لگ جاتی ہیں اور مجھے کچھ نہیں سمجھ آ رہی ہوتی کہ میں پڑھ کیا رہی ہوں. اور اس میں جب میں اکیلی ہوتی ہوں اور منہ میں پڑھ رہی ہوتی ہوں لیکن وہ اتنی آواز ہوتی ہے جتنی میرے کانوں میں, تو مجھے اس طرح لگ رہا ہوتا ہے میں صحیح پڑھ رہی ہوں. لیکن جب میں واقعی آپ کو سنا رہی ہوتی ہوں نا تو مجھے وہ ورڈ نظر نہیں آ رہے ہوتے. پتہ نہیں میرے ساتھ پرابلم ہے. اور ٹھیک ہے, میں ایسا کرتا ہوں, میں آپ کو سٹاپ نہیں کروں گا, آپ تلاوت کرتی جائیں انشاءاللہ. پھر اگر کوئی غلطی ہوئی پھر اینڈ میں بتاؤں گا آپ کو. چلیں ٹھیک ہے. اگر وہ مجھے یاد رہا تو بہت پرابلم ہے. اور پھر میں پتہ ہے بعد میں اتنا روتی ہوں اور پھر مجھے نہیں رونا اچھی بات ہے, دیٹس گڈ, بیکاز پھر اللہ جو ہے اور سنیں گے اور دعا اور قبول ہوگی انشاءاللہ اور آپ صحیح تلاوت کرنے لگیں گی. اٹس گڈ اینی وے, یو ڈو گڈ ریسیٹیشن. نسرین جی اس میں جو ہے آئی تھنک کانفیڈنس ایشو ہے اے بٹ اور نروسنس کی ایشو ہے اے بٹ. ادر دین دیٹ جو ریسیٹیشن ہے, جو آپ کی جو تلاوت ہے الحمدللہ اٹس گڈ. ٹھیک ہے جی. سورہ علم نشر آپ نے کہا؟ نہیں سر جی ابھی میں وہ سورہ شمس سناؤں گی. سورہ شمس ٹھیک ہے, سنائیں. اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذا انبعث أشقاها وقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها. ہاں تو اس میں یہ جو الحمدللہ ٹھیک ہے. آیت نمبر 12 میں اذم بعث, ذال کے نیچے کسرہ ہے نہ کہ فتحہ. آپ نے کہا اذم بعث, یہ اذم بعث یہ نمبر 1. اور جہاں پر غنہ ہے اس کو اور ذرا غنہ کریں, جیسے آیت نمبر 3 میں والنہاری, نون پہ تشدید اکمل غنہ ہے. اینڈ اس کے علاوہ الحمدللہ اوورآل تلاوت اٹ واز ویری گڈ. ٹھیک ہے سر جی, لیکن میں پتہ ہے اتنی ٹرائی کرتی ہوں لیکن الفاظ نہ ناچ نہیں, اصل یہی ہے. یہ دیکھیں جب نہیں ٹرائی کرنے سے پھر کہتے ہیں من جدہ وجدہ. اگر محنت کرتا, جو بھی محنت کرتا ہے اینی ون, اگر میں بھی کسی چیز کے لیے محنت کروں آئی ول اچیو, اس کو میں حاصل کر پاؤں گا. تو محنت شرط ہے. اور الحمدللہ آپ ہیں, ہمارے جتنے بھی ویورز ہیں اور جو لوگ دیکھتے ہیں کال کرتے ہیں سب محنت کرتے ہیں. دیٹس وائی دیکھیں ابھی 3 سال پہلے 4 سال پہلے آپ کیسی تلاوت کرتی تھی اور اب کس طریقے سے تلاوت کر رہی ہیں آپ.
It's a big जी मैंने तो जो कुछ भी सीखा है ना आपसे सीखा है अल्हम्दुलिल्लाह। लेकिन जिस तरह मैंने मौलाना मुफ्ती अब्दुल वहाब साहब से भी पूछा था उन्होंने मुझे अलम नशरा और सूरह वद्दुहा बताई थी कि आप ये पढ़ा करें। हाँ तो इसमें ज़्यादा मैं कहता हूँ ये देखिए ये मुफ्ती हज़रात उनसे ज़रूर आप पूछ सकते हैं, ज़रूर पूछिए। मुफ्ती हमारा मुफ्ती अब्दुल मुंतकिम साहब भी हैं, वो भी बहुत ज़बरदस्त है मुफ्ती अब्दुल वहाब। हमारे इकरा टीवी में दोनों मुफ्ती हज़रात जो है वेरी वेरी गुड। लेकिन इसमें अपने आप पर प्रेशर ना डालें, आप ज़्यादा प्रेशर डालने की ज़रूरत नहीं है, बस आप मेहनत कर रहे हैं, दैट्स इट। अल्लाह बस यही देखना चाहते हैं कि बंदा जो है या बंदी जो है आर दे डूइंग एनीथिंग, वो कुछ कर रहे हैं कि नहीं कर, और आप कर रहे हैं, एंड दैट्स इनफ। इससे ज़्यादा कुछ करने की ज़रूरत नहीं है आपको, ठीक है? ओके नसरीन जी, ओके जज़ाकल्लाह सर, अल्लाह सुब्हानहू तआला आपको खुश रखे। आमीन आमीन, थैंक यू सो मच। एंड आई थिंक ये सबको कहना चाहता हूँ, इट्स अ गुड थिंग ऑनेस्टली। ये जो क्या कहते हैं कंसर्न, ये जो कंसर्न है और ये जो वरी है कि कुरान सही हो जाए, कुरान ठीक हो जाए, इट्स अ गुड थिंग, इट्स अ पॉजिटिव थिंग, इट्स अ गुड साइन, इट्स अ गुड साइन। और अगर लोग इस तरह वाकई बहुत वरीड होते हैं, अल्लाह सुब्हानहू व तआला ही सीज दिस एंड ही लाइक्स दिस, और फिर वो जो क्लोज्ड डोर्स अल्लाह खोल देते हैं एंड योर हार्ट ओपन्स अप, माइंड एंड योर माइंड ओपन्स अप, एंड देन आप जो है ऑटोमेटिकली तिलावत और रूल्स वगैरह वगैरह यू स्टार्ट रिकॉग्नाइजिंग देम एंड यू स्टार्ट रीडिंग देम प्रॉपर्ली। तो फिक्र ना करो, डू नॉट वरी अबाउट इट, टेक इट इजी, आहिस्ता आहिस्ता इंशाल्लाह। नेक्स्ट व्यूअर, अस्सलाम वालेकुम। अस्सलाम वालेकुम। और सलाम जी, जहाना रजी खैरियत से आप? जी कैसे हो बेटा? जबरदस्त अल्हम्दुलिल्लाह, आप ठीक ठाक हैं? अल्हम्दुलिल्लाह। वेरी गुड जी। सूरत कौन सी है? जी मैं तो वैसे नालायक हूँ। जी जी नहीं है, कोई भी नहीं है, कोई भी नहीं है, बस सुनाए जो भी सूरत आप चाहती हैं वो सुनाए। सूरह कौसर और सूरह मसद। ठीक है, तो सूरतुल कौसर पहले, उसके बाद सुनेंगे आपसे सूरतुल मसद या सूरतुल लहब। जी जी शुरू करूं? हाँ जी। जी अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, इन्ना अअतैनाकल कौसर। इन्ना मद जाइज मुनफसिल, इन्ना 4 से 5 मिकदार, इन्ना अअतैनाकल कौसर। इन्ना अअतैना, नहीं और लंबा कीजिए, इन्ना अअतैनाकल कौसर। नहीं ये देखिए आप गुन्ना 2 हरकत, इन इसको लंबा ना करें, गुन्ना ठीक है 2 हरकत रखे, ना इसको लंबा कीजिए, इन ना आप कह रही है इन ना आतैना, ये गलत है जी। तो ना को लंबा करें, नून के बाद अलिफ मद्दा है, ऊपर छोटी मद है, नेक्स्ट कलीमे में हमजा है, मद जाइज मुनफसिल 4 से 5 अली हरकत लंबा है जी। अगेन इन्ना, अभी ठीक है बेटा? हाँ आगे चलिए आप। इन्ना अअतैनाकल कौसर फसल्ली लिरब। नहीं फसल्ली लाम लंबा नहीं है, लाम के नीचे कसरा, फसल्ली लिरब्बिका, फसल्ली लिरब्बिका, फसल्ली लिरब्बिका वनहर, फसल्ली लिरब्बिका वनहर। हाँ, इन्ना शानियका हुवल अबतर। अबतर बा कलकला सुगरा, हुवल अबतर। हाँ नेक्स्ट, बिस्मिल्लाहिर रहमानिर रहीम, तब्बत यदा अबी लहबिन व तब,
ما أغنى عنه ماله وما كسب ماله وما كسب ماله وما كسب جی سيصلى نارا ذات لهب وامرأته لهب وامرأته لهب وامرأته وامرأته حمالة الحطب ميم کے بعد الف مد حمالة الحطب حمالة الحطب لا تل تالف با تا لا طال نہیں ہے لا تل حمالة الحطب حمالة الحطب في جيدها حبل من مسد حبل من مسد حبل من مسد في جيدها حبل من مسد في جيدها حبل من مسد اور مشق کیجئے جانا رجیب بھائی it was good ماشاءاللہ جی دعا میں یاد رکھنا بیٹا السلام علیکم انشاءاللہ ضرور وعلیکم السلام آپ بھی دعا میں بہت یاد رکھیں نیکسٹ ویور السلام علیکم السلام علیکم وعلیکم السلام جی کون ہیں آپ راہیل جی بالا سن راہیل جی جی الحمدللہ جی جی very well okay کون سورہ سورہ شمس سورہ لیل نا one ایکٹا سورہ because ای سورز لمبا سے تو one سورہ یا تو سورہ لیل یا تو سورہ شمس کن আমি ফরিদ কম তো আপনার আমি পাই না লাইন টেন পাই না তে সূরাতুল লাইল ইনশাআল্লাহ খালি সূরাতুল লাইল because এটা লম্বা সূরা তে সূরা শামস পড়লে okay সূরা শামস go on let's do সূরা শামস أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا طلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والسماء وما بناها والأرض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها كذبت ثمود بطغواها إذ انبعث أشقاها فقال لهم رسول الله إذ انبعث أشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها فكذبوه فأكلوها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها جی راہیلا جی مد مانی every آیت مد لیٹر آئیلے اگر حرف لمبا ہے okay اذا تلاها every مد اصلی طبیعی short اتا لمبوی تو short نائے والشمس وضحاها long والقمر اذا تلاها long والنهار حرف الف مد ها لمبا جلاها long لمبا والليل اذا ذالف الف مد لمبا okay so all mud letters long رکھبا please thank you so much راہیلا جی اب جو ہیں یا تو راہیلا جی لائنوں تخبہ after the break انشاءاللہ I'll talk to you باقی ناظرین جو ہیں آپ وقفے کے بعد کھول کیجئے نمبر سکرین پہ whichever سورہ جو بھی سورتیں آپ سنائیں یا تسبیحات یا صفات بھی سنا دیجئے استعلاء سے لے کے اسمات تک استعلاء کے بعد استفال اتباع کے بعد انفتاح اضلاع کے بعد اسمات 6 more صفات 6 صفات باقی ہے وہ بھی آپ سنا سکتے ہیں if you want تشہد یا تسبیحات anything like that but all of that break کے بعد ابھی نہیں السلام علیکم ورحمۃ اللہ اقرأ باسم ربك الذي خلق الإنسان
الإنسان من علق اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان